الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم. يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند هلول الحادث الأمامي والهبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال المقتهر. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اور باپ پر محبت ڈال پڑی ہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ. قابل سب سکرین, قابل سب احترام معزز و محتشم علماء کرام, دیگر جملہ شیخان مصطفیٰ, ایدی مقدس محفل پاک خالص تن محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دے حوالہ نال انعقاد پذیر ہے. اللہ تعالیٰ صدقہ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زلف انوری دا, اللہ تعالیٰ میزبانہ دی جملہ کاوش آپ حضرات دی اور میری حاضری نے اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمایا. اللہ تعالیٰ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان رحمت للعالمین دے صدقہ اتھے گزرن والا ہر لمحہ محبوب دے قرب دا باعث بنا. والد کریم میلاد مبارک دیاں عظیم متبرک ساعت دا صدقہ ساڈیاں سب کا خطاواں معاف کر کے آئندہ گناہاں تو بچن دی توفیق عطا فرمانا. کافی دیر تو محفل پاک شروع ہے. میرے عزیز محترم جناب قاری محمد شعیب باروی صاحب نے نقابت کردے ہویاں اپنی محبتاں دا خراج سرکار دی بارگاہ دے اندر پیش فرمایا ہے. اللہ تعالیٰ سیدنا امام زین العابدین پاک دے صبر کامل دا صدقہ اللہ میرے عزیز دے علم و عمل دے اندر درد و سوز دے اندر مزید وسعت اور برکت عطا کرے. عزیز محترم جناب علامہ مولانا محمد جمیل سیالوی صاحب نے اور برادر مکرم جناب ملک محمد عبدل جویا صاحب نے اپنے جملہ رفقا دے نال مل کے ہر سال دی طرح اس سال بھی سرکار دی بارگاہ دے اندر اپنی محبتاں اور عقیدتاں نو پیش فرمائی ہے. اللہ تعالیٰ جو بھی انعام خرچ کیتا ہے اپنی بارگاہ چ قبول فرما کے سارے سنگیاں دے مال جان رزق اولاد گھر بار چ برکت عطا کرے. آپ حضرات دے سامنے سورہ ملک دی ابتدائی آیت تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے. سابقہ سال شاید آپ کو یاد ہو گئے, بندے یاد رکھ دیتے نہیں, کچھ سرکار دیا احسانہ دا ذکر کیتا ہے. موضوع دا رب لباب یہ ہے کہ اس جہان جو کچھ عزت دے معاملات دے اندر ساڈے دامن وچ, وہ نہ تو ساڈے علم دا کمال ہے
نہ خطابت دا کمال ہے نہ کسی دی گتی نشینی تے نمبرداری دا کمال ہے اس سارا صدقہ محمد مصطفیٰ دا ہے یادی آپ کی بات سورہ ملک دی ابتدائی آیت تلاوت بلندی سعادت حاصل ہوئی ہے اللہ تعالیٰ دا قرآن تعارف کروا رہی ہے مالک کائنات کی ذات کی برکت والی سورہ ہے سرکار کا بڑا واضح اور معروف فرمان ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ بستر تے جان تو پہلے سورہ ملک دی تلاوت کرنا نہیں بھلدا اللہ تعالیٰ اس دی قبر کو اندھیرا نہیں رکھے گا سورہ ملک دی تلاوت دی برکت نال قبر کو نور و نلا نور فرما دے گا بڑی برکت والی سورت ہے قرآن مقدس سے ارشاد فرما رہی ہے تبارک الذی برکت والی ہے وہ ذات بڑی خاموشی نال اگر تہاڈی توجہ رہی تے یقیناً اس مسئلے نو سمجھو گے کیونکہ میں پہلے بھی تہاڈے کول حاضر ہوں نا تے تہانوں پتہ ہے باس مزاج ہونے نہیں وہ تہاڈا جوش پوچھنا چاہتا میرا مزاج ہے بھائی تسی چپ کر کے اگر تہاڈی توجہ رہی نا تے چلو جڑا سنگیاں نے خرچ کیتا ہے نا جدو اتو اٹھ کے جائیے نا تے دوروں دوروں آئے ہونے ہو تسی ڈیریا تو کوئی ٹر کے بندے آئے ہونے ساڈے دامن وچ محبوب دی عظمت دا ایک مسئلہ تے ہونا چاہیے تبارک الذی برکت والی ہے وہ ذات قرآن مقدس دیاں انہاں لفظاں نے وضاحت کر دتی بھائی اسی برکت پتہ نہیں کیڑے کیڑے دروازے تے جا کے تلاش پہ کردے ہاں یہ بات یاد رکھیے تبارک الذی تمام برکتاں دا مرکز و محور او اس پہ نیاز دی ذات ہے پھر جدے دامن اور جس چیز نو بھی کوئی برکت نصیب ہوئی اس ذاتی حیثیت وچ نہیں میرے سونے رب نے عطا فرما دی تبارک الذی برکت والی ہے وہ ذات بیادِ حلم اور اسی کے ہاتھ میں سارا ملک سکول لیول تک بھی عربی پڑھی تھوڑی جی توجہ کرو یہ جڑا لفظ شاد ہے نا شاد یا اور تال یہ عربی میں ہاتھ کو کہتے ہیں کس کو کہتے ہیں ہاتھ ہاتھ تو یہ گل دے نال یاد رکھو کہ جدو اللہ تعالی دی ذات دے حوالے نال کوئی اس طرح دا لفظ بولیا جائے تو پھر ذہن دے اندر اس طرح دا نقشہ نہیں بنا جیویں ساڈا ہاتھ تے رب دا وی ہاتھ تو لفظ آ گیا یب نقشہ ایسا نہیں بنانا عقیدہ بنیاد ہے نے اب رب دا ہاتھ ہوے جڑا اودی شان دے لائق جڑا اودی شان دے برکت والی ہے وہ ذات بشاد علم اور اسی کے ہاتھ میں سارا ملک ہے جڑا الف لام آیا نا ملک تے الف لام میاں جڑا علم النافع پڑھیا ہے باقاعدہ علوم اسلامیہ درس نظامی عربی دے اصول و قواعد نو جاندے نے میرے عزیز بیٹھے نے ماشاءاللہ میرا شیخ ماشاءاللہ فارغ التحصیل نے انہاں جدو ناف پڑھی انہاں نو پوچھو الف لام پنج قسم لام دی بیان لام نے کیتی الملک یہ تقاضا پیا کردا ہے بھائی اس ملک تو مراد کیڑا ملک فرمایا نہیں جو کچھ کائنات کے اندر ہے یہ سارے کا سارا ملک ہے یہ کنے قبضے دے اندر ہے اللہ دے قبضے دے فرمایا وہو علی کل شیء قدیر او جڑی برکت والی ذات ہے جنہیں قبضہ و اختیار جنہیں حق سارا ملک ہے وہ ہر ممکن چیز سے پوری پوری قدرت بھی رکھ رہا ہے قرآن مقدس کی اور آیت پڑھی ہے تو اس لفظ یاد کو یاد رکھنا ہے کہ سبق یاد ہو جائے گا
یعنی یاد نہیں ہوتا حد اس سورہ ملک دی ابتدائی آیات سورہ یاسین جدے بارے فرمان ہے کہ ہر شے نو رب نے دل عطا کیتا تے سرکار نے فرمایا قرآن دا دل سورہ یاسین ہے قرآن دا دل سورہ یاسین سورہ یاسین اور ادھے بارے علماء نے بڑی تحقیق تو بعد یہ فرمان نقل کیتا ہے جڑا بندہ عقیدت دے نال محبت دے نال ایک مرتبہ سورہ یاسین دی تلاوت کردا ہے اللہ تعالیٰ اونوں 10 ختم قرآن دا ثواب عطا فرماتا ہے بڑی برکت والی سورہ ہے اس سورہ ملک دی ابتدائی آیت ہے سورہ یاسین شریف دی آخری آیت اٹھا کے پڑھی فرمایا فسبحان الذی اتے آگیا تبارک اللہ برکت والی ہے وہ ذات اتنے تعارف تھوڑا بدل دیتا ہے فرمایا سبحان الذی پاک ہے وہ ذات پاک ہے وہ فسبحان الذی اگلا لفظ ساڈے موجود ہے بیدہی اور وہ جو پاک ذات ہے اسی کے ہاتھ میں ہے اسی کے فسبحان اللہ بیدہی ملکوت کل شے ہر شے کا کنٹرول بھی اسی کے ہاتھ میں ایک لفظ ملک ایک لفظ ملکوت ملک اور ملکوت کے اندر فرق کیا ہے ہر سادہ بندہ اس بات کو سمجھ لے ملک ایک ادارہ ہے ملکوت اُدھے اندر جڑی کنٹرول ایک اتھارٹی ہے مثال دے طور پہ پڑھنے ایک سکول میں تاکہ سادی کا ہی ہو جائے سکول ایک پینڈنگی تمہارا تھی ہوتا ہے ایک خود عربہ ہے وہ ہو گیا ملک اُدھے اندر ایک پرنسپل بیٹھا ہے ہیڈ آف دا ڈپارٹمنٹ بیٹھا ہے جڑا سارے ادارے نو کنٹرول کردا ہے وہ ملکوت ہے تو پتہ چلیا ملک بھی اللہ دے ہاتھ وچ تے سارے ملک دا کنٹرول بھی اللہ دے قرآن مقدس دی نسختی تو پتہ چلیا کوئی ذرہ اپنی جگہ تبدیل نہیں کرتا جب تک سونے رب دا حکم نہ ہو جائے کوئی پتا حرکت کوئی پانی دا قطرہ روانی اس کائنات دے اندر جو کچھ ہے سارے دا سارا رب دے ہاتھ وچ تے ہر شے دے اوپر او پورا پورا کنٹرول بھی رکھدا ہے ایک آیت برکت واسطے ہو سکتا قرآن مقدس نے مزید تعارف کروایا فرمایا قل اللہم مالک الملک قل محبوب تسی فرما دے اللہم اجڑا اللہ مالک الملک وہ اللہ سارے ملک کا مالک ہے سارے ملک کا مالک ایک ایسا مالک ہے فرمایا کنجوس مالک نہیں تو تل ملک من تشاء وہ جس کو چاہتا ہے ملک عطا بھی فرما دیتا ہے اور وتنزع الملک ممن تشاء جنہ کو چاہتا ہے ملک واپس لے وہ تعز من تشاء وتذل من تشاء عزت بھی عطا کرتا ہے تے جنوں عزت دےوے اونوں رسوا کوئی نہیں کر سکدا تے جنوں بے نیاز رسوا کر دےوے اونوں عزت کوئی نہیں دے سکدا اگلی گل ساڈے موضوع دی ہے جڑا اج دا سبق ہے فرمایا کہ یاد ہے کل خیر تے کل خیر بھی اسے دے ہاتھ وچ سبحان اللہ اسے دے ہاتھ وچ کتنی گلاں ہو گئیاں تین گلاں ملک کے دے ہاتھ وچ اللہ کل کنٹرول کے دے ہاتھ وچ تے کل خیر کے دے ہاتھ وچ قران دی آیتاں نے تعارف کروایا ہے ملک اللہ دے ہاتھ وچ کنٹرول اللہ دے ہاتھ وچ تے کل خیر اللہ دے ہاتھ وچ تے یار جڑا ایڈا عزت والا تے عظمت والا تے شان والا ہاتھ ہے ہن دل کردا ہے نا بھائی اس ہاتھ دی زیارت کریے
صدیق اکبر عمر مولا علی سرکار کے ہاتھ پر بیعت کرتے تھے اللہ تعالیٰ اس بیعت دا نقشہ قرآن دے اندر نقل فرما دیا قرآن دے لفظاں تے غور کرو ساتھیاں بندیاں دا زیادہ امتحان نہیں لینا لیکن میری عادت اسے طرح پہ گل جڑی او سمجھائی جائے سب کو یاد کرو اللہ تعالیٰ نے آیت نازل کی تھی فرمایا ان الذین یبایعون اتنا بے شک الذین اس میں موصول ہو لوگ ان الذین یبایعون کا ضمیر خطاب ہے فرمایا میرے محبوب بے شک وہ لوگ جو تم سے بیعت کرتے ہیں اگر انما کلمہ حسن ہے فرمایا یبایعون اللہ یہ تجھ سے بیعت نہیں کرتے یہ تو اپنے اللہ سے بیعت کرتے انما یبایعون اللہ میرے محبوب یہ تو اللہ سے بیعت کرتے ہیں کدے نال بیعت کرتے ہیں وہ قرآن دے لفظ صدیق اکبر پاک کول پوچھو گے نا وہ آکھن گے اسی حضور دے ہاتھ تے بیعت حضرت عمر پاک کو ہر شریف پڑھیے نا عمر پاک فرمان گے حضور دے ہاتھ تے بیعت حضرت مولا علی آکھن گے حضور دے ہاتھ تے بلکہ سیرت طیبہ حدیث کے اندر اس کا پس منظر اٹھا کے پڑھیے فرمانے حضور نے ایک ایک صحابی نال بیعت کی تھی حتیٰ کہ محبوب کا حق اتنی دیر رکیا رہا کہ تلے صحابہ نے سہارا دیتا کہ محبوب کا حق مبارک تھا کیا ہو رہا ہے جو دو صحابہ کہتے ہیں ہمارے ہاتھوں پر مصطفیٰ کا ہاتھ ہے رب قرآن میں کہتا ہے جد اللہ ہے فاقانی ہے سونیا تیرا حق نہیں انہا دیا حق دے خدا نعرہ رسالت نعرہ رسالت شان مصطفیٰ بلکہ ایک اور مقام کا قرآن پڑھ لیے تاکہ مسئلہ سمجھنے کی آسانی ہو جنگ کا موقع ہے نبی علیہ السلام اپنے خنجر مبارک پر سوار صفا بڑھ گئی جنگ جاری ہو گئی کفار دی تعداد سے آتا ہے تے سرکار دیا غلامہ دی تعداد کب اللہ تعالیٰ نے جتے اختیار جو میرے نبی نے تصرف کر دیو سرکار نے جھک کے زمین تو کچھ کنکریاں لی مٹی بھری تے بھر کے نا جو چاہیا سرکار نے پڑے تے میرے مصطفیٰ کریم نے توجہ میرے حل کرو گے سرکار نے او مٹی بھر کے نا تے نبی علیہ السلام نے دشمنوں نو این ماری دشمنوں نو ماری لے اللہ نے حضور دی اس ادا نو بھی قرآن دے اندر نقل فرما دی سبحان اللہ محبوب نے کنکریاں ماری اللہ تعالی نے آیت نازل کر دی اگر ہن تہاڈی توجہ ہوے تے تھوڑا جیا قرآن دی گہرائی دا شگا ہوے تے جس ویلے تساں ماری اگر ایتھے گل ہوے آ نا ختم
یہ ہویا ابہا تے امت دے اوتے لوگ اعتراض کر دے او اپ نے کیسی کتاب ہے میں کیڑی کدی نفی کر دی کدی اثبات کر دی کدی نا تے کدی ہاں ان کیویں ہو سکدا ہے بھائی نہ ماریا بھی ہوڑ تے ماریا بھی ہوڑ اگے اللہ تعالی نے نتیجہ دس دیتا رما مار رہیتا اس طرح رہیتا فلا کن اللہ رما رما سونیا اے تو نہیں ماریا ہاتھ تیرا خلیا کندریاں تے خدا نے ماریا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد النبی علماء اہل سنت سبحان اللہ مسئلہ سمجھ آیا مزید وضاحت کی ضرورت تو نہیں کچھ محبت کی گل ہوتی ہے ملک کے دے ہاتھ وچ کنٹرول کے ہاتھ وچ کل خیر کے ہاتھ وچ تے رب دا ہاتھ کے ہاتھ وچ اکو رب دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچ سبحان اللہ سرکار بیعت رحمت رب فرماندا ہے یَدُ اللّٰہِ فَوْقَ اَیْدِیہِمْ ان کے ہاتھوں پر خدا کا ہاتھ ہے سبحان محبوب کنکریاں مارن رب آکھدا ہے ولکن اللہ حرما سونیا تو نہیں ماریاں اے اللہ نے ماریا نے تے میں دسو نہ کدے ہاتھ نوں رب اپنا ہاتھ آکھے سبحان اللہ جدے ہاتھ نوں رب اپنا ہاتھ آکھے او بندہ کیوں جے جیڑا کہ مکھی بھی نہیں اڑا سکدا او بندہ کیوں جے جیڑا کہ تک دورا نہیں کر سکدے میں تن دسا تو تے ککھا دی گل ودا کردا ہے جس ہاتھ نوں رب اپنا ہاتھ آکھے ہے نا بھائی اگر نقشہ ذہن وچ آ گیا تے کچھ احادیث ہن سماعت کرو جتنی دیر میں تواڈے نال سنگت کرنی میں چار یا پنج حدیثاں فائتن باغ دے نال دیاں توجہ تواڈی رہے سب سے پہلی بات سنیے ہاتھ سمجھ آ گیا نا اے بھریا مجمع مسجد دا جس مسلک دے بھی نمائندے ہو میں کسی دا دل دکھاڑ نہیں آیا لیکن اتنی میں بات ضرور عرض کراں کہ سارے رل کے انگلی اٹھائیے ایک جھنڈی بھی ہلا سکدے بولیے جھنڈی ہلے گی بولو ہلدی اشارے کریے ہلدی کیوں فلسفہ پڑھے بلاغت ماشاءاللہ جنہوں نے بلاغت پڑھی ہے فلسفہ پڑھا ہے یا منطق کے کوئی منتہی اسباق ہے توجہ آپ کی ہو تو میں بات درس کرتا وہ کہتے ہیں یہ جو اشارہ ہے نا اشارہ توجہ میرے ہر کیا ہے اشارہ وہ کہتے ہیں یہ اشارہ یہ جو اشارہ ہوتا ہے میں رہنمائی کے لیے مثال کے طور پر یہ چھڑیوں کے کلر تو ہم بتا سکتے ہیں وہ ساؤنڈ کا ڈبا ہے یہ مسجد کا یہ راستہ باہر نکلنے کا وہ مسجد ہے وہ دروازہ ہے اشارہ رہنمائی کر رہے ہیں یہ دس سکتے ہیں بھائی وہ دروازہ ہے لیکن اتنے بیٹھا میں دروازے نو کھول کیوں وہ اگے نہیں یہ جو توجہ تہاڈی ہوئی وہ کہتا اشارہ کیا ہے وہ کہتا اشارہ انگلی سے نکلنے والی ایک وہمی لکیر ہے وہمی لکیر ہے یعنی وجود نہیں رکھتی ایک وہمی لکیر ہے تے چونکہ وجود نہیں رکھتی نا تے جس شے دا وجود نہ ہوے او طاقت نہیں رکھتی تے جدو طاقت نہ ہوے تے کسے شے دا اظہار نہیں ہو سکدا پتہ چلیا اشارہ رہنمائی تو کر سکتا ہے لیکن چونکہ وجود نہیں رکھتا اس لیے طاقت کا اظہار نہیں ہو سکتا یہ ساری کائنات کے لیے حکم ہے کہ تم انگلیاں اٹھاؤ تو پاس پڑی یہ کپڑے کی جھٹکی نہیں ہلا سکتے لیکن اگر یہ انگلی محمد مصطفیٰ سبحان اللہ کیا بات سبحان اللہ یہ انگلی میرے مصطفیٰ بھی ہوگی یہ حبیب یمنی پہ پوچھتا ہوگی سونیا سچے نبی ہو کہ سرکار نے فرمایا ہوئے نبی سچا ہے میں آئی تھی کدے جھوٹ نہیں بولیا کدے جھوٹ نہیں بولیا ابھی یمنی نے آتے ہوئے جو سچے نبی ہو تے سونا بچن نو دو ٹکڑے کر کے دکھاؤ کیونکہ انہوں لوکاں دسیا ہے کوئی جادوگر نے اس آگے زمین نہ دیتے چل دے آسمان نہ دیتے نہیں نہ چل دے اس آگے میں گل ہی اتنے شروع کرا اس آگے سونیا جے سچا نبی ہے نا تے چاند توڑ کے بکھا سرکار نے فرمایا کلا نے ویک دینا تن بلایا انہوں نے بھی لیا اللہ سب نے مکہ شریف دی زیارت کی بابی علی تو نکلو گے نا صفا مروہ دے درمیان جڑا جنت المعلا نو راستہ جا رہا ہے سرکار نہیں چاہے ولادت وال جا رہا ہے تے جے تو بابے علی تو باہر نکلو گے نا سیڑھیاں چڑھ کے تے تھوڑا جہا چڑھ کے جڑا دایاں تو پہاڑی دا ٹکڑا ہے نا
جبل ابی قبیس ادھے اوپر میرے نبی نے فرمایا آ جاؤ کہ جب مکے والے آ گئے نا پھر ایک طرح سے سات بن شکل کمر اٹھا کے پڑھیے فرمایا آمینہ دی لال نے فرمایا ہاں حبیب توڑ کے دکھاواں اس کا سونا توڑو میرے نبی نے انگلی اٹھا دی میرے نبی نے انگلی اٹھا دیتی تو کوئی سائنس کا اسٹوڈنٹ بیٹھا ہے تے جان دیو چاند زمین تو کتنا دور ہے 2,40,000 میل زمین سے چاند کا فاصلہ ہے کتنا توجہ تھوڑی کتنا 2,40,000 میل دور 2,40,000 میل دور کھڑے ہے چاند آمینہ دلال نے اشارہ کیتا ہے حبیب یمنی آخدا ہے حضور دا اشارہ اٹھان دی دے رہی فرمایا پورے چاند نو میرے نبی نے چیر کے رکھ دیتا ایک ٹکڑا اوتے کھلا ہے دوسرا ٹکڑا پہاڑ دی اوٹ چلا گیا تے حبیب یمنی قدمہ دے اندر گر گیا اونوں سمجھ آ گئی بھائی جس نبی کی انگلی سے نکلنے والی وانی لکیر کی طاقت کا حال یہ ہے اس نبی دی انگلی دا حال کی ہو سی کہ حویلی والیو جدی انگلی دی پاور والی اونے ہاتھ دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد النبی ادھی تقریر ہو گئی ادھی رہ گئے مل گیا کو سبحان اللہ مصطفیٰ کریم نے کہہ دیتا اگر محبت کی گل سنو تو میں عرض کراں حبیب یمنی نے پوچھا سکا سونے صرف توڑ جان دے ہو یا جوڑ بھی جان دے صرف توڑ سکتے ہو یا جوڑ بھی سکتے ہو فری بھائی عجیب گل ہے فروغ بھائی سرکار نے مسکرا کے فرمایا تیری آنکھیں توڑے ہیں میں توڑا نہیں آیا میں تو جوڑا نہ آیا میں تو جوڑا نہ آیا سرکار نے اشارہ کیتا تے چاند جوڑیا بولو چاند بولو بولو چاند اتنے اگر تھوڑا جہا کوئی ادب دا بندہ بیٹھے نا ادب سے وابستہ کو بندہ بیٹھا ہے تو ذرا سنیے اللہ اکبر اللہ سے جو سادہ نہیں قبر دے بھی کروڑا رام تا نازل کر اللہ حدیث پڑھ رہے ایسے دن میں شیل اسباب ہے تو دوران سبق اللہ آگے سادہ نے فرمایا بھئی ایک دفعہ میں نے ایک جگہ پہ بیان کیا بھئی نبی علیہ السلام نے چاند کو توڑا بھی ہے اور پھر جوڑا بھی ہے اشارے کے ساتھ توڑا بھی ہے اور پھر پوری توجہ بڑی نفیس سے بڑی زبردست حال ہے سرکار دی عظمت سے نہ جھجھا کر پھر توڑا بھی ہے اور جوڑا بھی ہے آپ نے فرمایا بھئی ایک بندہ کھڑا ہو گیا کہ اس بندے دی ہے تو لگا سی کو مذہبی بندہ ہے کہ کھڑا ہو گیا آپ نے لگا بھئی شاگی صاحب آپ بھی کمال کرتے ہیں بھئی جان کہاں پہ کھڑا ہے سائنس ترقی کر گئی ہے کیمرے بڑے اعلیٰ آ گئے ہم نے بڑا نزدیک سے جا کے چاند کو کیپچر کیا ہے انہوں نے کہا روایت جھوٹی ہو سکتی ہے لیکن مشاہدہ جھوٹا نہیں ہو سکتا اگر چاند کدے ٹوٹ کے جڑیا ہوں گا نا تے کوئی چھوٹی نہیں شے بھی توڑ کے جوڑیے نا تے جیڑی مہارت نال جوڑیے او نشان دسے نے بھئی کدے ٹوٹ کے جڑی کدے ٹوٹ کے جڑی اے ویکھو نا فاروق بھائی بیٹھے دیگر ہور سنگی وی وچ ہونے نے اس طرح دے انہاں نوں پچھنا سن لگدا ہے گڈی بالکل جانور نے اے نظر مار دے نال اتھوں وی اے پیس وی چاچے اتھوں شاور ہوئی کیوں پتہ دیتی ہے کوئی چیز جب دوبارہ رپیئر ہوتی ہے تو جتنی مہارت سے بھی ہو وہ پتا دیتی ہے کہ کبھی ٹوٹ کر جڑی تھی اس نے کہا ہم نے چاند کو قریب سے کیپچر کی ہے تو چاند کو بتاتا ہے اتنا بڑا جسم ہے اگر کبھی ٹوٹ کر جڑا ہوتا تو جڑنے کی لگیر باقی ہوتی استاد فرمانے میں انہوں مسکرا کے آکیا میں آکیا چلیا ایسا کدو آکیا لوہارا جوڑی ہے ایسا کدو آکیا کمہارا جوڑی ہے بھائی نبی کے جوڑنے میں کمال یہی ہے کہ ایسا جوڑا ہے کہ جڑنے کا نشان پورا واقعہ ذکر نہیں کرنا لیکن اتنی بات کر دے سیدنا میرے عزیز حضرت اکبر باپ کا ذکر کر رہے تھے تو میں کوئی گل سنا دے ماتا ایک بار مل کے کہہ دو سبحان اللہ حویلی والے بھی سوچتے ہو رہے بھائی پچھلے سال سے مولوی سنی لے پر مڑ کے ہو گیا لیکن پر یاد ہونا ہے پچھلے سال بھی کتنے 35 40 منٹوں تو بعد جا کے اس سنی لی گل کسے طرح کری تو
تھوڑا جہا انتظار کرو کم کا نیڑے لگا کر لے تے پھر انشاءاللہ دعا ہو کر دے یہ مسئلہ سمجھ کے جاؤ گے نا شیر تو یاد ریا نہ ریا نا حسین دے نانے دا مقام تو یاد ہے سبحان اللہ یہ عقل یاد رکھی ہن تے گلی گلی لوگ پہ کر دین پیتے لے کے رابطے بدل اتھوں تے مننا تے اتھوں تے نہیں مننا انہاں نوں کی پتہ ہوے او جس نبی دی اونی چوں نکلن والا اشارہ ایڈا کمال دا ہے سبحان اللہ ہاتھ کیڑا کمال دوست جی ہاتھ ایڈا کمال ہے میرے نبی دی ذات کیڑی کمال دی سرکار جا کے پتہ کر انہاں کولوں کو کھان پین دی شے مل جائے انہاں نوں دسی اسی مہمان ہاں مسافر ہاں تے مہمانی کرو ساڈی اگر کسی کے اکبر فرمان میں گیا تو مائی بیٹھی چلی تو میں جا کے آخیا بی بی تیرا مقدر جا گیا تیرے بوئے سے بڑا مبارک مہمان آیا یہ وہ بھی جنوں عرش سے خدا بلایا تیرے بخت نے تیرے ویڑے آپ آئے ہے کوئی کھان پین کی شاید مہمانی کر اس کیا اسی بڑے مہمان نواز ہاں اسی رکے تو سکے نہیں تے نہ کھجوس ہاں لیکن کسی آئے اس ویڑے ہو پر جدو گھر میں شاید کوئی نہیں اگر رک جاؤں نا میں منجیاں شنیاں بچھا دیتی ہیں آرام کرو اثر چلے گی نا تو میرا خامد ریوڑ لے کے بکریاں باہر چارن گئے ہیں وہ واپس اجڑا کے ریوڑ اجڑا اجڑ لے کے باہر گئے ہیں تو واپس مرسی نا میں وعدہ کرتی ہوں میں دودھ پیش کر دیتا ہوں بکریاں سیدنا سکے ایک بار فرمایا بی بی رکن دا ویلا نہیں اسا اگے جانے لوگ ساڈے انتظار پہ کردے نہیں اسرم جا مدینہ بنانا لوگ پیسے کسے تے ساڈے کول ٹائم نہیں سیدھی کپر پاک پھوڑے نا تے تکیا چھپر دی نا نوکر دے اندر ایک بکری کھڑی سیدنا سیدھی کپر پاک نے فرمایا ام بی بی اسے بکری دا دودھ ہے جڑی جڑی کڑی انہاں دی گل کردی او مسکران لگ گئی اس کا بولیا گلا کردے ہو بھئی یہ ٹرن جوگی ہویا تے اچڑ دے نال نہ گئی ہویا میرے نال کون ہے سونا کہ اجازت تو دے بکری تیری تے اجازت دے دیتی نا تے سونا دودھ آپ ہی لے لے گا سرکار نے برکت والا شفا والا بکری بھی کنڈ تے رکھ دتا بکری دی میں تک کے حیران ہو گئی ایڈا سونا بندہ ہاتھ رکھے نا بکری نے اگلیاں لگتا کے پچھلیاں لگتا کھول کے نا کھیری نو ظاہر کر دیتا دودھ نال بھر گئی سرکار نے فرمایا امی ماپت برتن لے کے آ تن حسین دا نانا ذرا دودھ کڈ کے بھی لکھا ہے حضرت امی ماپت فرمانی اور میں گئی میں برتن لے کے آئی تے برتن میں سرکار کو عطا کیتا سرکار نے اپنے ہتھاں نال دودھ نکالیا اپنے ہتھاں نال دودھ نکالیا تے سرکار نے برتن بھریا تے بھر کے نا حضور نے فرمایا بی بی بکری تیری پہلے تو پی امی مابل فرمانی میں دودھ رچ کے پیتا پھر سرکار اپنے غلاماں نوں دیتا پھر آخر تے سرکار نے خود پیتا تے میرے نبی نے پھر برتن بھریا تے مسکرا کے فرمایا بی بی اے بھریا برتن رکھ لے شامی خامد مڑ کے آوے اونوں وی پلا دیویں پتہ تے لگے کیڑے کیڑے لجوال ہو کے لگ گئے سبحان اللہ حضرت ابو ماں بد آئے دودھ برتن بھرے خوشبو آ رہی رونک لگی آئی میں ماں بد بیوی نو پیا کر سبح میں ٹریا کلی کے رنگ کچھ ہو رہے
ہن بدلی بیٹھی بکریاں میرے نال دودھ تو کتو بھریا امے ماں بدلیا کیا بھلیا پیا جا تو محروم رہ گیا زندگی تو ایڈا سونا بننا نہیں ویکھونا جڑا رب اج میں نہ وکھا دیتا عربی دا کیوں ذوق نہیں تہاڈی بوریت بھی دسدی بھائی تسی کوئی اور سننا چاہندے ہو میں تے تن گلاں کوئی دسنا چاہندا لیکن اتنی گل میں آپ دے واں اس نے جو تکیا نا سرکار دا چہرہ کہ اسی تے سن کے گلاں کردے ہاں امے ماں بعد ویکھ کے سرکار نوں بیان کیتا سبحان اللہ سبحان اللہ نبی اللہ اکبر میرے محبوب دے حق کریم اللہ اکبر سینے اندر رکھو میں دو چار حدیث برکت واسطے آ جائے کوشش کرو تھوڑا بہتر ہو جائے اللہ برکت دے تے مل کے آکھو سبحان اللہ سبحان اللہ پیچھے کر پیٹ نہ ہوے آواز فرمائی دی کھول دے اس نے سیدھی آواز میری سمجھ دے پیار رکھ کے دے سبحان اللہ سبحان اللہ نبی اللہ اکبر میرے محبوب دا حق مبارک سینے اندر رکھو اللہ اکبر میں کیڑی کیڑی بات اپنے محبوب کریم دی کر اللہ اکبر حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ جو ذکر ہو رہا اللہ اکبر قتادہ رضی اللہ تعالی عنہ سے امی رسول آپ فرمانے حالت چمڑی اندر فرمایا میں اگلی صفحہ دی اندر کرن والا ایک تیر آیا میری اکھ دی اندر لگ گیا فرمایا میں تیر مار نکالیا فرمایا تیر دے نال میری اکھ بھی لٹک گئی ایکو تار لٹکی ہوئی پھیلا میں نکلیا حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے فرمایا میں اکھ لئی سرکار دی بارگاہ دی اندر ہاں سیدی یا رسول اللہ یا رسول اللہ سونا کرم نوازی فرماؤ اکھ نکل گئی کی نکل گئی اکھ نکل گئی فرمایا صبر کر اللہ صبر دے بدلے جنت عطا کردا ہے قتادہ نے اس کی جنت اس دیہاڑے نہیں رہ لئی جدوں تہاڈی غلامی دا پڑا وا ہے سبحان اللہ نبی اللہ پر سونیا میں جنت نہیں اللہ پر رکھ لینا ہے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ فرمانے نا آمینہ دے نام نیو جڑا ٹھیلا جی اندر تیر لگا ہے فرمایا تار لٹکی ہوئی سرکار نے ٹھیلا اٹھایا ہے فرمانے قتادہ میری اکھ دی اندر لگی ہے اوتھے آمینہ دے نام نے اپنا ہاتھ مبارک پھیر دتا ہے سبحان اللہ سبحان اللہ اکبر قتادہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے ہیں اللہ اکبر میں حضور دے کولو اکھ لے کے مڑیا سیاں حیران ہو گئے انہاں آکھیا قتادہ ہن تے تکیے تیری اکھ دا ٹھیلا بہ گیا ہے اکو تار لٹکی واپس مڑیا لگدا تن چوٹ وی نہ لگی ہوے حضرت قتادہ نے آ گیا آ جا تو سواری بارگاہ دے اندر سونا اکھاں بھی عطا کر دے تے اکھاں بھی عطا کر دے حضرت قتادہ مدت گزر گئی
ایک دن سجنہ دے اندر بیٹھے ہیں یارہ دے اندر انہا کے قطادہ سنا ایک باری تن تیر لگا آنکھ نکل گئی تو تو چلا گیا سرکار دی بارگاہ تو ارس کی تیری آسنا آنکھ دے دیو تو سرکار نے اپنے دست شفا دے نال انج کی تحت دن آنکھ مل گئی تو قطادہ او جو بعد جو ضرور نے دیتی ہے پھر او آنکھ ٹھیک تک دیئے ہی کہ کوئی فرق رہ گیا حضرت قطادہ دی گل سنو سے آبی رسول دی انہا کے نہیں فرق ہے فرق ہے او جڑی پہلی آنکھ نا جینور والی اس سکھ سے جیڑی مصطفیٰ دے حضرت ملی فرق ہے انہا کیا فرق کیا ہے اس اگر یہ پہلے والی نا یہ روشنی تک دی اندھیرے تو نہیں تک دی کہ جیڑی مصطفیٰ دے حضرت دیتے نا اللہ دی کا سامنے دی میں کنا تقدیر رہا کیا با سبحان سبحان جویں تینے تقدی انجے رات نو بھی بولو بولو رات نو بھی پتہ لگیا حضور عطا پہ کر دے سبحان اللہ بولو حضور سبحان اللہ صحابی رسول کے کوئی نہ اپنے سنما ابو بس کر رہے ہیں سبحان اللہ سونیا بہادر میں تیرا صدقہ ہے صفیاں ملدیاں سبحان اللہ نبی اللہ پر میں عرض کر دے محبوب کریم صلی اللہ علیہ والہ وسلم دا حق مبارک اپنے ذہن میں اندر کو میں کھوڑا دی اٹھائیے بخاری شریف حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے نبی دا صحابی فرماندے اللہ پر فرمایا میرا والد وصال کر گیا ہے حضرت جابر فرماندے قرضہ بہت زیادہ آیا میرے والد دے سر تے میں وارث بنیا ہن قرضہ میں واپس کر رہا فرمایا میرے سال تو بعد لوگ آگے انہیں آگے جابر تیرے والے کا قرضہ ہے تو ہمارے سے قرضہ واپس کر قرضہ واپس کر حضرت جابر فرمانے کھجورا دا باغ میں وراثت وچ ملیا کھجورا پک چکی ہیں میں اندازہ لا لیا بھائی اتنے وزن کھجورا دا ہے اتنا پھل ہے پھر میں ابا جی دا او قرضہ بھی ویکھیا قتادا فرمانے قرضہ زیادہ تے کھجورا تھوڑیاں کھجوراں تھوڑیاں حضرت جابر فرمانے جدوں میں تکیا نا بھائی کھجوراں گھٹ نے تے قرضہ زیادہ ہے میں انہاں نوں آکھیا بھائی میری جمع پونجی یہ لے لو باقی میں نہ کر دیو انہاں آکھیا نہیں اساں پائی پائی پوری کرنی صحابی رسول فرمانے جدوں میں تکیا نا بھائی یہ ہن جان نہیں چھوڑ دے فرمانے میں فوراً سرکار دی بارگاہ حاضر ہو گیا سرکار دی بارگاہ حاضر ہو گیا سرکار دی بارگاہ چ حاضر ہو کے میں کہتی یا رسول اللہ سونیا والد فوت ہو گیا قرضہ بڑا چھوڑ گیا تے تنگ کردے نے لوگ وہ آکھدے نے قرضہ واپس کر تے میرے کول کھجوراں دے باغ تو علاوہ شے کوئی نہیں تے کھجوراں بہت گھٹ نے قرضہ بہت زیادہ ہے تواڈے بوئے تے آ گیا سونا عزت رل جائے گی اماں دے لال نے اے نہیں فرمایا کہ میں کوئی کھجوراں ودھان واسطے آیا ہے بلکہ وہی جڑا رب لا دیتا ہی سرکار نے مسکرا کر فرمایا جابر ہن آ گیا ہے نا تے فکر دی ضرورت نہیں چلا جا جدو کھجورا اتر جامن ڈیریاں لا لینی ایک واری میں بلاوی صحیح پھر قرضہ جانے تے محمد مصطفیٰ قرضہ جانے تے محمد سبحان اللہ غبی اللہ پر جابر رضی اللہ تعالیٰ نے فرمانے کھجورا پک گئی فرمانے اللہ اکبر میں پھل اتروا لیا حضرت جابر فرمانے میں ڈیریاں لگا دیتی جا کے محبوب نو عرض کیتی یا رسول اللہ سونیا کرم نوازی فرماؤ تشریف لیاؤ قرضدار تنگ کر دے نے کھجوراں اتر آئی نے حضرت جابر فرمانے آنا دلال میرے نال چل پین حضور میرے نال چل پین فرمایا سرکار آئے جیڑی سب کو ودیا بٹی والی ڈیری آئی آمنا دلال نے چکر لگایا کھجوراں دے اتے اپنا ہاتھ ٹکایا سبحان اللہ آمنا دلال ہاتھ لگا کے برکت دا تے سرکار نے کہا جابر میں جا رہی ہوں تے قرضداراں نوں بلا لے تے فکر نہ کریں میں برکت پا دتی برکت پا دتی حضرت جابر رضی اللہ عنہ فرمانے میں قرضداراں نوں بلا لیا میں آکھیا آ جاؤ جی لو قرض فرمانے میں لسٹ کے سامنے رکھ لئی قرض والے بھی آ گئے فرمایا میں بھر بھر کے نہ تول تول کے دے جا رہا حضرت جابر فرمانے صحابی رسول حدیث پاک اٹھاؤ جملہ مسالک دے اجماعی عقیدہ فرمانے جابر جب تو سارے قرض لے کے چلے گئے نا میں آکھیا ویکھ تے صحیح ڈیری دا کی حال ہے جابر فرمانے جب تو ڈیری نوں تکیا انج لگے جویں کھجور بھی نہ ہلدی ہو سبحان اللہ بولو کھجور بھی سبحان اللہ و ان اللہ پر جابر رضی اللہ تعالی عنہ فرمانے فرمایا میں خوشی دے نال سرکار دی بارگاہ دی ناراضی رویا تے عرض کردیا سیدی یا رسول اللہ اللہ دی محبوبا بڑی کرم نوازی فرمائی نے قرضہ میرا اتر گیا محبوبا سونیا قرضہ لے گیا کھجوراں بچ گئیاں نے ہن انہاں کھجوراں دا کیا کراں
فرمانے اس وقت تین سب بوٹے دیتے نبی علیہ السلام نے شہابن فرمایا جاؤ اپنے پیر بھائی دی مدد کرو تے جگہ تیار کرو جڑا تیار ہو جائے نا تو سب بوٹے نہیں لانے بوٹے میں لاواں سبحان اللہ سلمان فارسی فرمایا جگہ تیار ہو سرکار آ گئے نبی علیہ السلام نے سارے پودے اپنے ہاتھ نال ایک پودا حضرت عمر نے آکے سونیا میں بھی لانا سبحان اللہ فرمانے 299 حضور لائے ایک حضرت عمر لائے سلمان فارسی نے پانی شانی دیتا فرمانے پہلا سال بھی پورا نہ ہویا جوان بھی ہو گیا تے پھل بھی پک سبحان اللہ جوان بھی ہو گیا تے پھل بھی پک گیا وہ ایک بوٹا رہ گیا نکا سرکار نے آ کے تکیا سرکار نے فرمایا باقی ٹھیک ہے اینو کی ہویا ہے سلمان فارسی نے آ کے سن ہاں اینو تہاڈا ہاتھ نہیں لگا عمر نے لایا ہے سرکار نے فرمایا کڈو میں دوبارہ لاوا سلمان فارسی فرمانے نو کڈ کے سرکار نے دوبارہ لایا سلمان فرمانے میں اگلے دیہاڑے آیا نہ صرف رات لگی فرمایا میں سمجھ ہی نہ لگے اور رات تو رات دنیا دے نال رل گئی ہے پھل پک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد نبی حضرت سلمان فارسی فرماتے ہیں میں بلایا جو ہوتی ہوں میں کہا بھائی پھل تیار ہے اس نے کہا ہوئے ہونے نال علی کے بوٹے لگے ہی نہیں ہونے تھا بھائی نہیں ہونے فرمایا نانا آ کیویں کہ صحیح فرمایا وہ یہودی آ تک کے حیران رہ گیا اس نے کہا معاملہ کیا ہوا سلمان نے کہا ساجے ہاتھ نہیں لگے سارا دے بابا دے ہاتھ سونا لیا کیا لیا اللہ اکبر کیا سنتی ہے سونا بہت بڑا سونا ہے سلمان فارسی آنا کہ آپ لگے تو کرم نوازی کی تین اور سونا کے چھلا سرکار دی بار کاج نے کھنڈے دے برابر سونا ہے میرے نبی نے فرمایا سلمان ہے لے جا عرض کی تھی یا رسول اللہ سونا بہت تھوڑا ہے یہ تو چھوٹا جی انڈے جتنا ہے تو وہ 40 سکیا چاہیے تو بہت سارا سونا ہے آمنہ دلال نے فرمایا فکر نہ کر اس ہاتھ لا دیتا ہے کہ لے جا نبی علیہ السلام نے زبان کو دنا لائی نہ تاثیر عطا فرمائی سرکار فرمایا لے جا سلمان کو اپ تول لے حضرت سلمان فارسی فرمانے بہت تھوڑا لگتا ہے پر جب میں لے کے گیا میں کا تول فرمایا نہ گھٹ ہویا نہ ود ہویا جتنا منگدا ہے سرکار دی برکت نال اتنا ہی پورا ہو سبحان اللہ نبی ملاد سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آزادی مل گئی میرے نبی دی بارگاہ دی اندر حاضر ہو گئے سوکھا دیا گیا سلمان تے شرطاں بڑیاں لمبی آئیاں فرمایا سرکار نے کرم فرمایا اوے مانگو مانگو حضور دے مل کے گئی مانگو مانگو حضور دے بارش میں پوچھے ہے میں عمر بھائی نے دسیا بھائی بارش ایک تگڑی ہوئی بارشیں نہیں ہوندیاں نماز استسقاء بھی پڑھ دیاں دعاواں بھی کر دیاں ہر واری ہو بندی یا نہیں ہوندی بولیے تے جے زیادہ وس پون پکیاں فصلاں دے جاں کچھ سالاں تو موسمیاتی تبدیلی معافی منگدیاں استغفار کردیاں مولا بس ہو جائے بس ہو بندی یا مرضی کردی روڑا بہت لمبا ہو گیا جانور بچے پہ مرتے ہیں چمڑے چبا کو گزارا کرتے ہیں سونے دعا واسطے ہاتھ اٹھا سیابی رسول فرمانے بری مسجد میرے نبی نے دعا واسطہ فرمانے نے تو گھروں ٹریا سے ایسے بطل دا دور دور تک نشان کوئی نہیں فرمانے نبی علیہ السلام کے عبداللہ دے ہاتھ اٹھا دیتے بری مسجد سے آبا دی فرمانی فرمایا سرکار نے چہرے دے بعد پھیرے ہے اسا ساڑی دے اندر بارش دے قطریاں نو چمکدا پہلے لے گئے سبحان اللہ سبحان اللہ سیابو فرمانے نے گھر چلے گئے اسی گھر چلے گئے گلے ہو کے گھر پہنچے فرمایا جمعہ بارش ہفتہ بارش اتوار بارش سومار منگل بدھ جمعرات بارش فرمایا اگلا جمعہ آ گیا رکدی نہیں اگلا جمعہ آ گیا
بارش برسی پورا ہفتہ بولو پورا بولو بولو پورا میں نے کچھ دسنی نہیں تو نہیں دس دے جزاک اللہ ساڈی اصل وچ اجازت دے کال چ اچھا او ہو ساڈی اجازت دا ٹائم ہو گیا بس اتنی بات میں عرض کر دیواں توجہ رکھیے انہاں تے وہ پورا ہفتہ وستی رہی بولو پورا ہفتہ وستی رہی انہاں کہ انج کیوں ہویا پر رکن دا نام ہی نہیں لیندی ہفتہ ہو گیا اتے اہل محبت شارعین حدیث سلمان نے انہاں آکھیا بھئی اللہ تعالی نے دتی ائی یار دیاں ہتھاں نوں اے حضور دیاں حضور ہتھ ڈائن اللہ تعالی فرمایا یار دے ہتھاں دی لاج رکھ لی ہن بس وی اس ویلے کرنی جدوں دوبارہ ہتھ اٹھائے گا بس وی اس ویلے کرنی جدوں دوبارہ ہتھ اٹھائے گا اے میرے نبی دے ہتھ نے اٹھ جاون تے چن چیر دیواں جی علی دی نماز واسطے اٹھڑ تے ڈوبیا سورج لوٹا دے من قتادہ دی اکھ تے لگن سی اکھ مل جائے حضرت اللہ اکبر معاذ و معبز دی پنڈلی یا بازو کٹ جائے ہتھ لگے تے بازو مصطفیٰ دا ہتھ تے جدا ہتھ ایڈا کمال والا ہے اودی ذات کیڈی کمال والی ہے اللہ تعالی صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نالین شریف دا اللہ محبوب دی عزت دی توفیق عطا کرے زندہ محبوب دی غلامی چ رکھے موت محبوب دی غلامی چ عطا فرماوے سارے حضرات کی مرتبہ سورہ فاتحہ تین مرتبہ سورہ اخلاص اول اخر درود شریف پڑھ کے ملے اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم.